رسول دی اولاد دی ہئی۔ دین بھی انہاں پہنچایا، امت ماریا بھی انہاں کوں ہا۔ یا انج آکھاں، امت دے ݙکھ بھی انہاں دور کیتے ہن تے امت ݙکھ بھی انہاں کوں ݙتے ہن۔ میں تہاکوں 4 سال دی بتول دے ݙکھ سݨاوݨا چاہنداں، جیندا سن تھوڑا ہا، ݙکھ ڈھیر ہن۔ 4 سال دا سن ہا، تاریخ آہدی اتنی ضعیف ہو ڳئی ہئی، دیواراں دا سہارا گھن کے ٹردی ہئی۔ میں دعا کرنا، شالا کہیں بھیݨ دے سامݨے بھرا کوں نہ مارن۔ جݙاں مریندے ہن نا سید سجاد کوں، آ کے تازیانہ مارن ہا نا، تے ݙیکھیا میری 4 سال دی بھیݨ ݙیہدی کھڑی ہے نا، جے سجاد رووے ہا تاں منہ پرا کر کے روندا، میں روساں میری بھیݨ کوں تکلیف ہوسی۔ تے وت بھیݨ ہی ایݙی پردہ دار ہئی تے ایہ جتنا احساس بھرا دا رکھیندی تے بھرا دے کول ݙیکھ ݙیکھ کے نہ سکھ ڳئی ہئی۔ تے بھاویں کربلا توں گھن کے شام تک دے راہ اچ جݙاں ہی شمر مارے ہا نا، منہ پراں کر گھندی ہئی۔ آہدی میں روساں میرے بھرا کوں تکلیف ہوسی۔ تے ہک دن کوئی ایݙے زور دا شمر تماچا ماریو، حسین دی دھی دی مجبوری بݨ ڳئی ہے۔ بھرا دے کول آئی، آ کے آہدی، سجاد بھرا، مسافر بھیݨ سوال کریندی ہے۔ میں ڄاݨدی ہاں تیݙی منیسن تاں کائنا، لیکن وت وی آہدی ہاں، کیا پتہ ہے چھوٹی سمجھ کے حیا کر ونڄن۔ سجاد، میں اے نہیں آہدی میکوں شمر تماچے نہ مارے، میں اے نہیں آہدی میکوں مارے نہیں۔ سجاد، میں منت کریندی ہاں، ایں ظالم کوں آکھ مریندا ہیں تاں منہ تے نہ مار، میݙا منہ ݙکھدے۔ منہ تے نہ مار، میݙا چہرہ درد کریندے۔ أجركم من الله۔ شام دے زندان وچ تھک پئی، سم ڳئی شام دے زندان وچ۔ بابا خواب وچ ملیس۔ ہک ڳالھ تاریخ وچ لکھی ہے۔ خواب وچ حسین دی دھی بابے کوں آہدی، بابا، جیڑھے شہر وچ توں لڳا ڳئے نا، میکوں اݙاہیں گھن ڄل، ہݨ میں تھک ڳئی ہاں۔ یا جاڳ لبھیس، ہتھ زمین دے اتے مارݨے شروع کیتے سی۔ بابا، بابا کیتے سی۔ رووݨ دی آواز بلند ہوئی ہے، شام دے دیواراں کمب ڳئے۔ میں آہدا انہاں حسین تے محمد دی دھی دے جیڑھے درد ہن نا، او برابر ہن۔ جݙاں محمد دی دھی بابے کوں روندی ہے تاں مسلمان دروازے تے آ تے آہدن، یا علی ایکوں آ، یا ݙینہہ دا رووے یا رات کوں رووے۔ تے جݙاں حسین دی دھی روندی ہے تاں دروغہ دروازے دے اتے آ کے آہدا، سجاد کون روندی ہے؟ سید آہدا، میری 4 سالاں دی بھیݨ روندی ہے۔ کیوں روندی ہے؟ سید آہدا، ظالما، جے دھی دا بابا اوندے سامݨے ذبح ہووے، او رووے نہیں تاں ٻیا کیا کرے؟ آہدے ایکوں آکھ رووݨ بند کر۔ اے روندی ہے، شام دیاں دیواراں کمب ویندیاں، ساݙے حاکم دے نندر اچ خلل آندے۔ سید آہدے بابے دا سر مل ونڄس، چپ کر ویسی۔ بابے دا سر آیا سید سجاد دے ہتھاں تے۔ میں مختصر کراں۔ میݙا امام بابے دا سر چا کے بابے دے سر دی طرف ݙٹھے سی، حالت کیڑھی ہئی؟ سڄے دیاں زلفاں کھٻے، کھٻے دیاں زلفاں سڄے۔ میں آہدا ہا تاں وقت دا امام، ہا تاں پتر نا، ہا تاں وقت دا امام، ہا تاں پتر۔ پیو دا سر چا کے اتنا تاں آکھیا ہوسے سی نا، بابا اکبر دی لاش چاوݨی سوکھی ہے، پھپھیاں نال کہیں ویلے کہیں بازار، کہیں ویلے کہیں دربار ونڄݨا اوکھا ہے۔ تے جے ویلے رووݨ والا شریف آ، بابے دا سر چا کے شام دے زندان دے اندر آئے۔ ہکل مار کے آہدے، معصومہ، بابا ملݨ آئے۔ ہتھ ودھا ڳیا۔